اسی درشان تھدی کیا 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 چھنے ونیو لال جت اسی درشان زلف مبارک رویس ترامی امسو چھو رویس بٹھی آمون نقاب تیتھے پڑ یت پڑ زونی بٹھی ون چھو عبر یت پڑ زونی بٹھی ون چھو یتھے پڑ چھت رویس تے پنین زلف ترامی اچھ نقاب آمود بٹھے زلف چھے رویس نقاب زلف چھے محبت پن معرفت عطا پنس نبی سن محبت و معرفت عطا پن تمام محبوبین ہن محبت کر